خدا کے ذہن کا دنیا میں ذہن زندہ ہے، سناں کی نوک پہ زاغاں کا چین زندہ ہے، سناں کی نوک پہ زاغاں کا چین زندہ ہے۔ نہ پوچھ وقت کی ان بے زباں کتابوں سے، سنو اذان تو سمجھو حسین زندہ۔ نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ رکھ بھیݨ دی میت کوں جھولی وچ، ٻیٹھا روندا اے پیر سجاد اے، ٻیٹھا دھوڑ پونجھیندا اے۔ چہرے توں او نال اپݨی پاک عبا دے ݙٹھے، سرخ نشان رخساراں تے۔ آئی شام غریب آہدے، غریباں دے ارمان نہ کروا سڳیا، تیݙی میت کوں میں آزاد۔ مولا سجاد بھیݨ دا میت چا کے ٹرائے، چند قدماں دے فاصلے تے ڳئے۔ سید آہدے، اماں مر ونڄݨ توں بعد میݙی بھیݨ دا میت کوں کمدا ہے۔ بی بی the آواز، ایندی میت اچ خوف ہے قاتلاں دا۔ ایکوں ہاں نال ٻچڑا لا چا، ایندے ڳل توں ہتھ نہیں انج تھیندے۔ ایکوں ایویں ونڄ دفنا چا، ایں شام دی چھوٹی سیدزادی دا زندان چوں میت ہݨ چا چا۔ وت لکی ہوئی قبر بݨا کے ٻچڑا، اوندا آپ نشان مٹا چا۔ سال دے بعد بابے دے سائیں زندان اچ آئے، بی بی خاک تے ستی پئی ہئی۔ مولا سجاد دی آواز آندی ہے، بھیݨ، بابا مل ڳئے۔ میݙی سیݨ دیاں اکھاں بند رہ ڳئن۔ ݙوہیں ہتھ ودھا کے آہدی ہے، سجاد بھرا، رکھ سر میݙے سینے تے۔ ݙکھ پیو کوں سݨیندی ہاں، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں، بابے کوں ݙسیندی ہاں۔ ستر اتنی اوکھی ہے، ہک دفعہ ہائے ضرور کریں۔ پیو دے سر کوں ہاں نال لا کے بی بی the آواز ہے، بابا تیݙے قاتلاں نے میکوں اتنا مارا ہے، میݙی دید وی مک ڳئی ہے، ہر پاسے اندھارا۔ آیا پئے، آیا پئے، نہیں، آیا پئے۔ ٹینشن نہ گھن۔